و ادا بیا حدیث راوی ابن مسعود رضی اللہ عنہ۔ قال، قال النبي صلى الله عليه وسلم، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے کہ لا حسد إلا في اثنتين۔ حسد اگر جائز بوتیں گڑا دو جاگہ جائز ات، بلے اجازت اودا ہم نہیں، چیا کہ زوال نعمت ایں۔ در حالے کہ ہما ذات کہ کسی آرا کہ تو اللہ نعمتاں آئی سرا گندے، آرے دات کرتا ترا ہم دا، تو چیا بخیل ئے؟ تو چیا وتی دل دور داتا؟ تو ہم بلوٹ۔ اگر تئی خیر انت ترا رسی، تئی خیر نہ انت ترا دگہ چیزے رسی، ترا اجرے رسی، پہ تئی آخرت ایر بی۔ اللہ۔ دو جاگہ اگر جائز بوتیں حسد اجازت ات۔ دوئیں جاگہ کجام؟ رجل آتاه الله مالا فسلط على هلكته في الحق۔ فسلط على هلكته في الحق۔ مالی دات اللہ یکیا، مزنیں دولتی، خزانہ ہستی اللہ دات۔ و پدا اللہ اشرا مسلط کو ہمیں مال سرا، تاکہ اشرا اللہ رضا راہا پہ ہلینی تو خرچ۔ هلكته في الحق۔ جائزیں جانا۔ خرابیں نہ، فسادا نہ، حرام راہا نہ، خرابیں کارا نہ۔ حق کجا، غریبی، بے وسی، دین ضرورتی، چاگرد ضرورتی، راہی پچ کنگی، آپی پچ کنگی، اسپتالی، شفاخانے پچ کنگی، مسجدی، مدرسے تعمیر کنگی۔ کجا، کجام چیزے کہ حاجت و ضرورت، ہمود برو ہما کارا بکن۔ مال ہمے کارا کن۔ یکے ہمے مردم، اگر حسد بوتیں جائز، گڑا یکے ہمشی واسطہ مردم حسد کرتیں کہ چہ ایشی بزن و منے بی۔ ورجل آتاه الله الحكمة، و دومی ہما کس کہ آرا اللہ ذوالجلال علم و دانائی داتا، فهو يقضي بها ويعلمها، يقضي بها ويعلمها، کہ آ ہمے چیزا زوری تو ہمشی مطابقا فیصلہ کن، مردمانی جیڑیان گیشینی، مردمانی اختلافاتاں حل کن، وانینی پدا ہمشا پہ کتاب، پہ مدرسہ، پہ جمعہ، پہ خطاب، پہ کتاب، کاری ہمشی۔ اے دوئینانی پیما وترا درارگی کوشش بکنیں۔ اگر کسی تہا اے خیرا گندے، اللہ مال داتا و مال اللہ رضا راہ خرچ، گوشے اللہ منا ہم۔ و ترا چینکہ کہ چہ ہمدا شروع کن، ترا اللہ دیان کن۔ تجربہ ہی پہ بریا۔ یاد کرے۔ اگر تئی یکے ہم یکے نے تہا وتی اللہ رضا سخاوت پیش دار، گڑا وقتی کہ لک کہ ہم لک نوبت کہ کہتے ہم اتر پیش تجربہ پکا و وتی عادت پکا، چہ کمینا دیان کن، دیمترا ہرچی تئی چک اللہ قول ہے و وعدہ ہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم فرمانے کہ صدقہ مالا گیش کن کم نہ۔ یمحق اللہ الربا ویربی الصدقات، صدقات اللہ گیش کن و دینی۔ تو شروع کن، اللہ ترا پیش داری۔ ضرورت نہیں کہ دگری نعمت زوال بلوٹ۔ وتی جہد پیش دار و چہ اللہ نتیجہ و قیمت بگر۔ و ہمے پیما علم حاصل کن، علم حاصل کن، علم ات کہ حاصل کو، کار بگر، چاگرد تہا کارمرزی بکن، مردمان درس و تدریس بکن، حلقہ جوڑ کن، فرصت بدے۔ دستگٹی مردم ترا اگر دگہ لاپ و لانکی کرت نہ کن، تو یک موقعی فرصتی مقرر کن۔ اے وقت نی وقت من ننداں، اللہ کلام وانینا۔ پدا ہما ہبر سرا بوشت، اللہ مالک۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔